اتھاں مقابلے ہوندے، اساں اپݨے کھڑے کٹو دا سرا 10، 10، 5، 5 منٹ تک ویندا پیا رہنا۔ کٹو دا سرا۔ 10 منٹ بس۔ کتنا دے دیا ہے؟ کتنا دے دیا ہے؟ اصل بندہ تھک ویندے۔ نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ حالی 1.5 منٹ سہی۔ ہݨ 2 منٹ تھی ڳئے۔ ٻاہر آ ڳئے۔ 3 منٹ تھی ڳئے۔ بس، بس۔ 4 منٹ تھی ڳئے۔ 1 منٹ رہا بھائی۔ یار، ادھا گھنٹہ منٹ کر دے۔ وسیم، آپ تھک گئے۔ ویڈیو بھرݨ والا تھک ڳئے۔ نہ، ویڈیو بھرݨ والا تھک ڳئے، او لڳے، او تھک ڳئے۔ یہ ادھا گھنٹہ ہو گیا، میں حوالہ ہو گیا، حوالہ۔ ہے کہ نہیں؟ بڑھیا۔ 6 منٹ تھی ڳئے۔ 15 منٹ میں آپ کو چارج کرو، آ رہا ہے۔ وہ ہے بڑا چھوٹا۔ بڑا کیڑھا ہے یار، مطلب؟ 15 منٹ بعد کرو، 15 منٹ۔ یہ ہوتا ہے، سارے۔ سارے گھریلو بندہ ہے، وہ دیکھ کے آپ جو پیسے ہو گئے۔ نہ، نہ، اور سب کرواؤ، ایک بار تو آپ ہی 5000 دے کے۔